ابا هي منهنجي هٿ ۾ ڇا آهي جو ڪتاب؟ ڇا آهي؟ ڳالهائيندا هلو پريشان ٿي ويا. هاڻي تازو مسئلو ٿيو آ. ابا هي سيد سڳورا منهنجي بيٺا آهن جيلاني سڄي کٻي. غوث اعظم جي اولاد بيٺي آ ۽ مان ذميداري سان ڳالهه ٿو ڪيان. تازو توهان جي سنڌ ۾ هڪڙي مولوي پيرن جي پير سيدنا عبدالقادر جيلانيء جو لقب هڪڙي سياستدان کي ڏنو. ۽ جهڙو سوال تهڙو جواب. هن توهين ڪئي، فقير سڪندري اهڙو جواب ڏنو جو بلوچستان تائين همراهه رڙيون پيا ڪن. ابا جيڪو منهنجي مرشد پيرن جي پير سيدنا عبدالقادر جيلاني جي توهين ڪري، بي ادبي سان نالو وٺي، گستاخي ڪري، منهنجي مصطفيٰ ڪريم جي حديث مبارڪ آ، ابو دائود شريف ڪتاب جو نالو آ، محبوب فرمايو آ، سيده عائشه روايت فرمائڻ واري آ، محبوب فرمائي ٿو، انزلوا الناس منازلهم او ڪما قال النبي صلي الله عليه وسلم، محبوب فرمائي ٿو، ماڻهن ۾ جنهن جو جيڪو رتبو آ، ان رتبي مطابق ان جو قدر ڪيو. مولوين کي اعتراض آ ته مفتي صاحب اسان کي علم جي ڳالهه ڪو نه ڪيئي، اسان کي تو جذباتي جواب ڏنو آ. مان چوان ٿو ته فتني جو منهن جيڪڏهن بند نه ڪبو ته اهو قيامت تائين هلندو رهندو. جيڪڏهن پاڪ فوج، پاڪ آرمي جيڪڏهن جغرافي سرحدن جي مٿان بيٺي آ، اتو هندستان وارا اچي ڪري ڪافر حملو ٿا ڪن ته پاڪستان جا فوجي انهن کي گل ڪونه ڏيندا آهن بلڪه جواب جي جواب ۾ گولي هڻندا آهن. مان گولي ڪونه ٿو هڻي سگهان پر الله سائين مان کي پيران پير جي صدقي زبان ڏني آ، جواب ڏيڻ جو حق فقير سڪندري کي اڄ به آهي قيامت تائين رهندو. ته مولوين کي اصل ۾ انزلوا الناس منازلهم ابو دائود شريف جي حديث آ. مان ان مطابق هنن کي جواب ڏنو چيسين مفتي صاحب اسان کي علم جو جواب ڪونه هي علم هٿ ۾ کڻي آيو آ چئو سبحان الله سبحان الله بابا هي ڪتاب جو نالو آ فتاويٰ دارالعلوم ديوبند. روئي زمين جا جيڪي ديوبندي مولوي آهن خاص طور تي سنڌ وارا ٻڌن ۽ تعصب کي پنهنجي اندران ڪڍن، ضد کي پنهنجي اندران ڪڍن، فتني کي پنهنجي اندران ڪڍن، پنهنجي مولوي جي غلطي کي تسليم ڪن ۽ سنڌ ۾ فتنو نه وڌائين مان هنن کي نصيحت ٿو ڪيان. مان هنن کي سمجهايان ٿو، شريعت جو مسئلو آ، ملڪ جا حالات اهڙا نه آهن، اسان جي آرمي امن قائم ڪرائڻ ۾ پوري آ، اسان جون حڪومتون بيمارين جي مسئلن کي منهن پيون ڏين، اسان کي هينئر اتحاد، اتفاق جي ضرورت آ، پر ادا ان جو اهو مطلب ڪونهي ته اسان پنهنجي غيرت وساري ڇڏيون، قسم آ الله جو ٻچن ٻارن جي غيرت پوء آ، دلبر دستگير جي غيرت پهرين. هاڻي هنن کي اعتراض آ ته مفتي صاحب اسان کي علم جو جواب ڪونه ڏنو نه. هاڻي مان هنن کي پنهنجن ڪتابن مون پڙهي ٿو ٻڌايان ته توهان جا مولوي ڇا ٿا چون. ابا مان چيو ته ولي جي گستاخي ڪرڻ وارو ملعون آ فاسق آ. مان ڇا ٿو چوان هي هنن جو ڪتاب آ فتاويٰ دارالعلوم ديوبند آ ان ۾ لکيل آ ته اڪابر ڪي توهين ڪرني والا. مستحق تعزير هي، جيڪو اڪابر، ولين، بزرگن، درويشن، امامن، امام ابو حنيفي، امام بخاري، ڪنهن صحابي يا ٻين امامن مان ڪنهن جي به توهين ڪري مان نه ٿو چوان هي پاڻ ٿا لکن ته انهن جي توهين ڪرڻ وارو مبتدع آ، فاسق آ، بي دين آ ۽ واجب تعزير آ. ادا مان ديوبندين کان پڇان ٿو ته پنهنجي مولوين جي فتويٰ قبول اٿن يا نه؟ اهو اٿو هڪ حوالو. وري ٻيو ٻڌ، هڪ ئي ڪتاب آ، فتاويٰ دارالعلوم ديوبند، هنن جو لکيل ڪتاب آ، لکي ٿو ته بزرگون سي گستاخي حرام اور فسق هي. جيڪي به ادارا آهن منهنجي هن ڪلپ کي نوٽ ڪن. اڌورا اڌورا ڪلپ کڻي ڪري ڪا به هڪ طرفي ڪارروائي جي ڪير به ڪوشش نه ڪري. بزرگون سي گستاخي ڪرنا حرام اور فسق هي ان جي جواب ۾ هنن جو مفتي پاڻ لکي ٿو صحيح يه هي ڪه اپني بزرگون سي بدڪلامي ڪرنا حرام هي اور علماء ڪي تحقير ڪرنا ڀي سخت گناھ هي مان توهان کان پڇان ٿو ته ابا عالم جي تحقير ڪر ڪنهن بزرگ جي تحقير ڪر، ان جو غلط نالو وٺ ته اها توهين ٿي سگهي ٿي ته ڇا پيرن جي پير عبدالقادر جيلاني جو غلط نالو وٺڻ توهين ناهي؟ ڳالهائيندا هلو، اها توهين آ. ۽ ٻيو هنن جو ڪتاب آ، هي ٿيا ٻه حوالا هنن جا، ٻيو هنن جو ڪتاب آ مولوي اشرف علي ٿانوي. انفاس عيسيٰ ڪتاب جو نالو آ. ان انفاس عيسيٰ ۾ مون کي ڪنهن هنن جو ڪلپ چيو ته سائين انهن ڪلپ ۾ مان پاڻ هن کي ٻڌندو به ناهيان. انفاس عيسيٰ ۾ مولوي حڪيم الامت هنن جو اشرف علي ٿانوي اهو ٿو لکي شيخ ڪي ساٿ معنيٰ شيخ معنيٰ پير شيخ ڪي ساٿ گستاخي سي پيش آني والا شيخ ڪي ساٿ جو نسبت هي معنيٰ مريدي اس سي وو ڀي منقطع هو جاتي هي، ختم هو جاتي هي. مان ٻڌو آ ته مون واري ڳالهه کان پوء همراهه هاڻي پيران پير جو مريد به سڏائڻ شروع ڪري ڏنو آ پر هنن جو پنهنجو حڪيم الامت لکي ٿو ته جيڪو پنهنجي پير جي گلا ڪندو، بي ادبي ڪندو ان جو نسب ختم آ. هنن جي پنهنجي مولوي جي مطابق هي پيران پير جو مريد آهي ئي ڪونه. ڪوڙي دعويٰ ٿو ڪري ۽ اڃا اڳتي هلندو هل شريعت جو قانون آ سڀ منهنجي ڳالهه نوٽ ڪيو شريعت جو قانون آ المرء يؤخذ باقراره اسان ائين ڪونه ڳالهائيندا آهيون اڻ پڙهيا ڪونه آهيون قسم آ خدا جو مديني واري مير جي ڇانو رحمت اسان جي مٿان وسندي آ تڏهن ڳالهائيندا. ڪا مشڪل ناهي جو منبر رسول تي ويهون ٿا. شريعت جو قانون آ المرء يؤخذ باقراره جيڪو ماڻهو پاڻ اقرار ڪري نه ته هاڻي ان اقرار جو هن کان حساب وٺبو. هاڻي هنن تازو ڪلپ ڇڏيو آ ان ۾ چون ٿا ته بابا مان اها ڳالهه معنيٰ پيران پير جو لقب سياستدان بلاول کي ٺٺول ۽ طنز ۾ ڏنو مان اها ئي ته ڳالهه ڪيان ٿو تو ان جڳهه تي پنهنجي پيء جو نالو ڇو نه کنيو ان جڳهه تي تو پنهنجي ڪنهن وڏي مولوي جو لقب هن کي ڇو نه ڏنو ته مان پنهنجي مولوي کي قائد ملت اسلاميه چوندا آهيو تو اهو لقب ڏينس ها نه توکي ٻيو ڪو لقب سجهيو ئي ڪونه. توکي پيرن جي پير عبدالقادر جيلاني جو لقب ۽ هڪ دفعو نه ٻه ٻه دفعا مختلف جڳهن تي تون ائين چوندو رهيو آهين. مان اڄ هن مجمعي ۾ توهان سڀني جي سامهون اهو پيغام ادارن کي به ڏيڻ چاهيان ٿو، سنڌ حڪومت کي به ڏيڻ چاهيان ٿو، توهان سنين کي به ڏيڻ چاهيان ٿو. قسم آ خدا جو مولوي غلطي ڪئي آ، ڪئي آ، ڪئي آ، ڪئي آ. جيڪڏهن مولوي ان جي معذرت نه ڪندو، اسان قانوني حق رکون ٿا اهو به ادا ڪنداسين پر جيڪڏهن الله نه ڪيو، قانون اها چاره جوئي نه ڪئي ته دستگير جا جيڪي غلام هن، خادم هن، مئا ڪونهن انشاء الله اسان پنهنجو حق وٺڻ ڄاڻون ٿا. اڃا ٻڌو. هنن کي علم ٿو کپي نه مفتيء جو، مان علم ٿو ٻڌايان. منهنجي محبوب جي حديث آ ڪتاب الزهد ۾ امام احمد بن حنبل روايت فرمائي آ، حضرت معاذ بن جبل جي روايت آ، محبوب ارشاد فرمايو ته جيڪڏهن ڪنهن ماڻهوء کان غلطي ٿئي ته ان غلطي سان گڏ نيڪي ڪري توبه ڪري، السر بالسر والعلانية بالعلانية، جيڪڏهن هن کان غلطي لڪ ۾ ٿي آ ته لڪ ۾ توبه ڪري. پر جيڪڏهن ماڻهن جي سامهون غلطي ٿي اٿس ته ماڻهن جي سامهون اعلان ڪري. اها محبوب جي حديث آ، فقه جا ڪتاب کوليندو وڃ، مبسوط امام حاڪم جو مبسوط امام محمد بن حسن شيباني جو جنهن کي اصل چوندا آهن ڪتاب الاصل اهو کول، جيڪي شريعت جا ڪتاب آهن فتح القدير کوليندو وڃ فقه حنفي جو مشهور ڪتاب آ، تبيين الحقائق اسان جي فقه حنفي جو مشهور ڪتاب آ، فتح القدير مشهور ڪتاب آ، بنايه شرح هدايه اهو به اسان جو مشهور ڪتاب آ. امام سرخسي جو مبسوط کوليندو وڃ. سڀنين اهو چيو آ ته جنهن گناهه لڪ ۾ ڪيو، محبوب جي ان فرمان جي مطابق لڪ ۾ وڃي ڪري توبه ڪري، پر جنهن عوام جي سامهون گناهه ڪيو آ، ضروري آ ته عوام جي سامهون اچي ڪري توبه ڪري. ابا توهان کي محبوب جي حديث تي عمل ڪرڻ قبول آ؟ ۽ جيڪي اسان جي اهل سنت جا فقه حنفي جا عالم آهن، هدايه ۾ لکيو پيو آ، فتح القدير ۾ لکيو پيو آ، تبيين الحقائق ۾ لکيو پيو آ، المبسوط ۾ لکيو پيو آ، سڀني ڪتابن ۾ لکيو آ، جيڪو غيرت وارو سني آ پاڻ کي حنفي ٿو سڏائي اهو چوي ته مون کي اهو فيصلو قبول آ، جيڪڏهن قبول آ ته مولوي کي اسان جي چوڻ آ، مان گذارش انهن کي ڪندس ڪونه مان هن کي چوندس، توهان کي مان چوان ٿو ته ضد ڇڏيو، هٺ ڇڏيو. اجايو تعصب ڇڏيو، سنڌ کي پنهنجي ان فتني وارو در توهان کولي ڪري افراتفري ۾ پيدا ڪيو آ، ملڪ پريشاني ۾ آ، ادارا قوم جي خدمت ۾ مصروف آهن ۽ توهان فتنا پيا ڪندا ورتو ۽ توهان ڇا ٿا سمجهو ته توهان پيرن جي پير عبدالقادر جيلاني جي گستاخي ڪري سڪون سان سمهي رهندؤ، اسان کي جواب جو حق به ناهي، الحمدلله اسان کي ڪلهه به جواب جو حق هو، اڄ به آهي، قيامت تائين رهندو، ڪنهن جي پيء ۾ به طاقت ناهي جو اسان کان جواب جو حق کسي سگهي. قرآن جي آيت ٻڌي ڇڏ. الله سائين قرآن ۾ ارشاد فرمايو آهي، وَإِذَا قِيلَ لَهُ اتَّقِ اللَّهَ. اخذته العزة بالاثم فحسبه جهنم ولبئس المهاد جڏهن انهن فسادين کي چيو ويندو آ ته بابا الله کان ڊڄ، ارجع عن اقوالک وفعالک، پنهنجي فعلن کي ڇڏ، پنهنجي گندن قولن کي ڇڏ، مهرباني ڪر الله کان ڊڄ ته ڇا ڪندا؟ اخذته العزة بالاثم انهن کي ڪاوڙ اچي ويندي. تعصب اچي ويندو آ. رب فرمايو آ جيڪو اهڙو انسان تعصب ڪري غلطي تي تڏجي بيهي فحسبه جهنم رب ٿو فرمائي ان جو ٺڪاڻو دوزخ آ. ان جو ٺڪاڻو دوزخ آ. ولبئس المهاد ابا اسان جو ڪم آ شريعت جو مسئلو بيان ڪرڻ. اڄ پيران پير جا هيترا هزارين لکن جي تعداد ۾ مريد گڏ ٿيا هو ۽ ڪلهه کان وٺي ڪري پوري سنڌ ۾ احتجاجي مظاهرا انهن جي خلاف هليا. ۽ اهي پر امن هيا، پر امن رهندا. اڃا ته فقير سڪندري پنهنجي گهر ۾ آرام سان ويٺو آ. مان ادارن کي اپيل ڪندس اي دستگير جا ٻچڙا جيلاني سادات سڄي سنڌ ۾ رهن ٿا. اڄ توهان سڀ هٿ مٿي ڪري اهو اعلان ڪيو ته اسان دستگير جي دشمنن کان بيزار آهيون. اسان دشمنن دستگير جن کان بيزار آهيون. اسان اڄ به بيزار، سڀاڻي بيزار، قيامت تائين بيزار ۽ اهل سنت و جماعت وارن کي مشرڪ چوڻ جي. جرئت نه ڪجان، ان جي ڪري جرئت نه ڪجان، ادا مان کي ٻڌاء ته هي پيرن جي پير عبدالقادر جيلاني جا لکين ڪروڙين مريد سڀ مشرڪ هن، حضرت پيسي روضي ڌڻي جا سڀ مريد مشرڪ هن، غوث بهاول حق جا سڀ مريد مشرڪ هن، حضرت مخدوم سرور نوح جا سڀ مريد مشرڪ هن، قسم آ خدا جو توکي ته خبر ئي ڪانهي، اهو در نه کول، علم جو ته توکي عين جي به خبر ڪانهي، تون ته ڇا تنهنجو نسل به پورو هتي ڪونه پئجي سگهندو، يا رسول الله چوڻ وارن کي رب سينا علم سان ڀري ڇڏي. ابا توهان حڪومت کان مطالبو ڪيو ٿا ته ان ماڻهو جي مٿان ڪيس داخل ڪيو وڃي. حڪومت کان اسان مطالبو ٿا ڪيون جيڪڏهن جيلاني ساداتن مان ڪو حڪومت ۾ تعلق رکي ٿو ته اهو ان جي خاندان جو ذمو آ نه ته مولوي جي مٿان ايترو لازم آ ته هڪڙي منٽ جي ڳالهه آ وڊيو ٺاهي. وڊيو ٺاهي ڪري چئو بابا مان کان نڪري ويو لفظ ٻيو ڪو ڇو نه پيو نڪري توکان. هي توکان جيڪڏهن نڪري ويو آ ۽ هاڻي تون تڏجي بيٺو آن ڀل ۾ غلطي توکان معاف ٿئي ها پر هاڻي تون پاڻ اقرار ڪيو آ وڊيو وڃي ڏسو چوي ٿو ته مان طنز ۾ چيو آ الله سائين کان دعا ڪيو ته مولا تعالي اهل سنت و جماعت جو بول بالا فرمائي مولا فتنن کي ختم فرمائي او سني مصطفي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي نالي تي اسان کي پاڪستان مليو. هي پاڪستان ٺاهيو به سنين غوث پاڪ جي ديوانن ٺاهيو حفاظت به اسان سنت جماعت وارا ڪنداسين. اوهان متفق جيڪو هٿ مٿي ڪري. ائين نه اڃا بلند آواز سان بلند آواز سان انشاء الله تبارڪ و تعالي اهو پيغام هن دستگير جي گاديء تان مان فقير ڏيون ٿو وڃان. سني سک سان سمهندو ڪونه جٿي به ويهندو اها ڳالهه ضرور ڪندو ته ان ظالم کي ان کي سزا ڏني وڃي الله تبارڪ و تعالي توهان اسان سڀنين کي پيران پير جو ادب نصيب فرمائي الله تبارڪ و تعالي توهان اسان سڀنين تي ڪرم فرمائي وما توفيقي الا بالله دستگير جا جيڪي مريد آهن اهي قيامت تائين شاد رهندا دستگير جا جيڪي دشمن آهن اهي قيامت تائين مرده باد رهندا.